سلام كمي تصنحكم كبرات تغالت سينما سمرام عمدن تايت مخروني بسالا قصالت سدولنا زلهم دبدبيتات مملسيات عنبب زلامو نحنا بوغنا كتقصلو إنا نلابو نحجم بقر آبنو اسم ربنا تايت مخروني كليته دبدبيتاتنا كن انقروكم متسينا زلنام كم توترو تساتفكم زي في اللينا كسافت أما بأخبروت مسانات صنحو سناي مكتتال سينما سمري كابيزي رابيزي حيونا للنور فلتت حبوز دستا سحاب سني تروفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري ادعو مزنك هوري عاما وميدي دراما ملالا بوزاتا سبورت فيلم سلام دا سمرة كمي هاللخم نايبر عسمي هاللخم بلوني قال شد شعامت قول عزلاتا عركلاتني أزينا إنا نفاتو بزح اوان تصوتا ركب نفت مينام بزي كوندوم اركب جيرنا اين فلتن زحالة سمونغن هاندبت آب سمعت آتينا سلز نبرنا كي تردأنا بزي زخونا مكلا خلي تصوتا ركب فت مينام تنسى كي تحز آمنا سجئي حاك احيش بحبار منبار كلتينا اين رقفونينام بوحدو شمونت عمتات بلا تعبينيا سلازي نسام سودات مرعا كتبهال اي تدلنيا انون شحق زيد اي يفتو وانبر اديتا اكل كمرعو زغيلا مثلنن ازينا سلن فاتوغن نيجزيو بعركنت كنزور مريصنام حجي دما از قداي اقات يمولمو انتاي تقبركو يحشني بجاخم مخرخم هابوني سلام زخبر كحاونا حلفوم اتي بزير كبز فتسنكم الأوان بلكع معاس مخانو تسبتبكا تنسى كتحس تخيلو أي تخيلن كتفلت تخيلي خام من الوقت بو أقات أم خوينو تنسى انتزي حيزا كابزا أقات إمكم زولو شجر تمهيركم نبدحر حجي لعلتن قاطها تقبرو انت أقات إمخا مقباليو اتنكو أمارات إم كالي زقبر نجر سلزي اللم زخبر كحون حلفهم نحان تجزيت صوتها وركب نتنسى استفلاليو بتصوتها وركب زم حلالف حماماتن كتك على عاكا تخيليام سلازي اتجحاشن كل نجر نمفلات ناب حكمنا بمخاد كنتات عنكم الريقات يو مهنياتو كابتو زفتسمكم وجيجا مفقاركم تراي زي وحد صوتا وركب نختفتسمو أخلي كونن كم تتفلطو حمام HIV خونه بوسيز محلالفو حمامات أم ممرمر ما أكلات كير كانت زي كوينو بدقا كفلت أي كالنيو بملكتات زغون سب كفرر كم زي كال دقيمة كزاها خركا يدلي أب زمن إيدس كلنا تترات ارتيكن كوني قبا زغون سب كنتات سرحو درجة من نوابرؤو درجة تمرتو حافشاو أفلتو بزي قدس تسكامي HIV كخون كم زغل كنفلت إيقبا سلازي كليتي خم تقاقيخم نسخا كنتات عنخا أيتفلت أنيخام سلازي قبل علي أحاليوت كتار إيه متقبأم نساون كنتاتا سلازي تفلت بأخا كتقدسني روام بعبيوخا كليتي خم بزعبانو سخم كتحاسبوني ركم يقداس أجزار سخم حاليوت كتار إيو سلازي كألكم نحرحدكم ون كتحاجزو أي كألكمن نمخانوخا انتايو علامخم نمت أي بحبارنا منبار مرب قالكم ديو كسام معاسيخم مو بعركنت كزارو أزون كالا عابجيغا خميو أتزعابي فقريو عدم خونا ولاد أي قدسنيو فقرت رأي هاللخم منبر كل تسقام زلو يكونن بعابي إغن كمزي ترئي زلخا وسن الزبالة حماقي زمان أب زمان إيدس أموخا أنا خنتو علامام كمزي عينت جيغا كتفتسمو عزيزة تحساسي بيو بزوخنا حجون اتازلاتكم انكو أراجيتكم ممن قدوخم محاسكو هنا تسمعني هيوت كانت كاسل زخونت جن اتمرج أنات كايو هيوت بزح زحقسن زورين تقاطا تحزيات الكازلام نخلخا أبت عقستن بمعرافاتن كتكو عدوسو يزقبا كل رسعنا تراي تقوطاو سمعتنا نمرواي انت تقوينا جن هيوت نرأسا كي نسئنا نتنكا سلازي ايتن أسو أمزازنو هيوتكم بحلافنت كن مرحوفتنو لعلو خلخا لو متتنكاو أمتان كلو كي تسئنوو نيوتكم دقاقيمكم كتنبروهن سلازي تخلو بالعلن قاحة مستوى علن كتمرحوا يزقبا سلازي حجون انت نفعخا أما رايتس سلازلكا كمان السيمت أن مساف كاريتكا نخلو بديكا نتنا حبرة سبنا أقولا تحاسبا بديكا كم كاحتخا خدنبرينا نلابو كام زخبر كحونا حلفهم فقري كاب هالوكم كل من قدهم نتوه كم زخون سلازي تراتر ولا ولادي هالوا ولا بعد ما تعبيكا أي تقدر فاينا نبلكام بزمر ستاتنا أجيب كاخت كون إنها تمننا أبقى تصالي الرخبنا السلام
ሰላም ክቡራት ሓዋተይ ከመይ ኣለኹም? ጓል 39 ዓመት በዓልቲ ሓዳርን ኣደ ክልተ ቁልዑን ምስ ስድራይን ስድራ በዓል ቤተይን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ኣጋጣሚታትን ካልእን ንራኸብን ንዕልል ኢና። ኣብዚ ቀረባ ግዜ ደቂ ኺዓኺኾም እንድዮም መተዓለልቲ ኽንበር ገለ ገበሪ ወረገሊኦምሲ እንታይ ትገብር ኣለኺ ዘይትወልዲ እናበሉ ምስ ትንፋስ ኣብዮሙኒ እታ ዝጸልኣን ኣብ ርእሰይ ተኣቶን ግን ሕጂ እንተዘይወሊድኪ ድሓር ከይትጣዓሲ እትብል መጠንቀቕታ ትመስል መፈራርሒት እያ። እዚ ክብለኩም ግን ካብ ወለዲ በዓል ቤተይ ጥራይ ዘይኮነ ካብ ወለደይ እውን እዩ። ኣረ ናይ ወለደይ ዘሕረቐኒ ዘረባታት ይገድድ። እዞም ዘለውኒ ይኣኽሉኒ እንተኢለ እሞ በቃ ኩሎም ክበልዑኒ ይደልዩ። ህይወት ዝመስረትክዎም ስድራ ቤት ምስ በዓል ቤተይ እናተለዘብና ኢና ንመርሑ። ኣብዚ ግዜ እዚ ግን ስድራ እናኣተዉ ኣሸጊሮሙና። ዘረባ ምስ በዝሐ እንተዘይወሊደ ይጣዓስኒ ዶ ይኸውን እናበልኩ ክርበሽ ጀሚሮ እሞ እንታይ ተገበርኩ ይሕሸኒ። ሰላም ዝኽበርካ ሓፍትና፣ ኣብ ሕብረተሰብና ውላድ ወይ ቆልዓ ተባሃጊዩ ከምቲ ክንነብር መሰልን ግዴታን ዘለና ውላድ ክህልወና እንተኽኢልና ማለት እዩ። መሰልናን ግዴታናን እዩ። ውሉድ ክህልወና መሰል ናይ ፍጡራት ምዃኑ ዘዛርብ እኳ እንተዘይኮነ እቲ ግዴታ ግን መዓስን ብኸመይን ንምንታይን ምዃኑ ቁሩብ ዝተሳሕተ ይመስል። ደቂ ሰባት ቀጻልነቶም ውሑስ ክኸውን ክፈርዩ ኣለዎም። ግን ብድሌትን ኣፍልጦን እታ ነቲ መስርሕ ዝርዳእ ክኸውን ይግባእ። ኣብ ሕብረተሰብና በቲ ዝሕተት ኣገባብ ማለት ሓዳር ብምስራት ይኸውን። እዚ ኸኣ ብጀካ እቲ ዝተፈላለዩ እምነታት ዝቕበልዎ ምዃኑ ተወሳኺ ነቲ ዝውለድ ዘሎ ቆልዓን ነቶም ዘምጽዎም ኣቦን ኣደን ዘረብሕ ዝሓሸ ናይ ምሕደራ ኣገባብ እዩ። እዚ መስርሕ እንተተኸቲልኪ በዓልቲ ሓዳርን ኣደ 4 ስለ ዝኾንኪ ዘሸግር የብልክን። ውላድ እንተዘይህልወክሞ ዘይከኣልኪ ዘይኮነ ብፍታውኪ እንተዝኸውን እቲ ሕቶ ቅሩብ ኣሰካፊ ምኾነ እንተኾነ ድሮ 2 ቆልዓ ሃልዮምኺ በቲ ዘለኪ ዝዓገብኪ ትመስሊ። ውላድ ክትውልድ ወይ ክህልወካ ድሌት ናትናን ናይ ስድራናን እዩ። እንተኾነ ግን ንሱ ጥራይ ኣኸላ ኣይከውንን። ውላድ ክህልወካ ማለት ሓላፍነት ናይ ሓደ ህይወት ክህልወካ ማለት እዩ። ስለዚ ድሮ ናይ 4 ደቂ ሓላፍነት ተሰኪምኪ ኣለኺ ማለት እዩ። እዚ ዝብለኪ ዘለኹ ግን ከፈራርሓኪ ኢለ ዘይኮንኩ ኣዝዩ ከቢድን ግዜኺ ኣእምሮኽን ግልበትክን ከይበቕኪ ክትህቢ ዝሓትት ናይ ህይወት መስርሕ እዩ። ኣብ ሕብረተሰብና ዘሎ ብሂል ቆልዓ ከም ምዕባዩ ይዓቢ ወይ ቆልዓ እኮ ሓመዱ በሊዑ እዩ ዝዓቢ ዝብል ዘይሓላፍነታዊ ሓሳብ ኣሚንኪ ዝኾነ ውሳነ ክትወስዲ ንሕና እውን ኣይንምኽረክን። እቲ ጸገም 5 ወይ 10 ቆልዑ ክህልወኩም ኣይኮነን። እንታይ ደኣ ነቲ ውሳነ ክትወስዱ ወይ ክትገድፎ ዝድርኸኩም ኩነት እንታይ ምዃኑ ብግቡእ ምልላዩ። ንኽትውስኑ ዝደርኹ ዘለዉ ነጥብታት ምኽንያታዊን እንተኾይኖም ብውሳኔታትኪ ኣይትጠዓስን ኢኸየ ዝብል። ምኽንያቱ ንጠዓሰሎም ነገራት ከይሓሰብናን ከየስተውዓላን እንገብሮም ነገራት እሞ ዘይተጸበናዮ ውፅኢት ምዝርከቦም እቲ ውፅኢት ከኣ ደስ ምስ ዘይብለና እዩ ዝኽሰት። ብኻ ካልእ ወሲነ ነይረ ብምባል በተቐዲምና ዝገበርናዮ ንጠዓስ። ነቲ ዘለኪ ስክፍታ ምስ በዓል ቤትኪ ኾንኪ ምምኻር ከልየክ እዩ። ምኽንያቱ ዋላ እኳ ኣብ ሕብረተሰብና ዝበዝሐ ሓላፍነት ናይ ኣደ ይኹን ኣባ እውን ናቱ ተራ ኣለዎ። ኣብ ምእላይ ስድራ እጃም ክህልዎ ስለ ዝግባእን ስለ ዝግደድን ኣብ ውሳኔ እውን ክህሉ ይግባእ። ብሓባር ተሰማሚዕኩም ዝበጻሕኩሞ ውሳኔ ድማ እዩ ዝያዳ ዝድልድልን ኣድማዓ ዝኸውንን። ኣብ ምምኻርኩም 5 ቆልዓ ክትወልዱ ስነ ኣእምራዊ ድልውነት ኣለኩም ዶ? ብቕጥባዊ ዓቕምኸ ትኽእልዎ ዶ? ንስኺ ብዘለኪ ጥዕና ዕድመ ቆልዓ ክትወልድን ክትዕብይን ትኽእል ዶ? በዓል ቤትክን ደቅኽን ዕድሚኦም ከመይ እዩ? ማለት ደቅኺ ኣመና ንኣሽቱ እንተኾይኖም ንኹሎም ብሓደ ክትዕብዮም ትኽእል ዶ? በዓል ቤትኪ ብዕድመ ዓብ ኾይኑ ብህድኣት ነቶም ዘለዉ ጥራይ ብዓቕሊ ክዕቢ ዝደሊ እንተኾይኑኸ እዝን ካልእን ምስ ትምለሱ ኣብቲ ልክዕ ውሳነ ክትበጽሑ ኢኹም። ስለዚ ብምሕሳብን ልዝብን ዝተወሰኑ ውሳኔታት ከኣ ዝጠዓሱ ይኮኑን። ዝኽበርካ ሓፍትና፣ ብመልስና ዓጊብኪ ክትኮን እናትመንና ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ የራኸበና ሰሰና እዩ። እምበኣርካስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እሰማዓኩም ወይ ነይሩ። በዚ መረብ ዓጊብኩም ክትኮኑ እናትመንና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንመጸኩም ጽቡቕን ምንየልኩም። ክቡራት ተኸታተልትና ስታፊኹም ኣብ መደባትና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፊታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ። ከምኡውን ክቐርባ ኣለዎ ትብሎ መደባት ጆባእ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና። ኩሉ እቲ ዝቐጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሓኩም ከኣ ሳብስክራይብን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይተረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚናና ነመስገን። ኣብ ቀጻሊ ብኻልእን መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕና ራህዋን ንኹልና ሰሰና እዩ።